جشن عید میلاد۔ جی بھائی جان۔ او بسم اللہ، آپ کو بھی جشن عید میلاد النبی مبارک۔ اور کیسے ہیں؟ اصل سر، اسی اگر اے سائیڈ بند کر چھوڑنے ہیں نا، جی جی، تے ٹریفک ساری اس تے آ جانی۔ اس واسطے فی الحال اے چھوڑی ہے، کیونکہ اتوں لے کے آ رہے ہیں۔ ٹھیک ہے۔ ویسے تو ادھروں جانا سی اتھے۔ ٹھیک۔ اج نے دن اتھے پہلے زیرو کرساں اس نے۔ ٹھیک ہے۔ اتھے اینڈ کر کے تے پھر سیکنڈ ٹائم اے مشین پار شفٹ کرساں۔ پار شفٹ، تے کل ادھروں؟ کل بسم اللہ ادھروں اسی۔ سب تو زیادہ محنت میری ہے۔ کیونکہ راتی 4 بجے گئے ہیں۔ صبح 4 بجے گئے ہو؟ ہاں جی۔ جے گئے ہیں، اللہ خیر کرے تو پھر 7، 8 بجے پھر آ گئے ہیں۔ سٹارٹ کر کے تھلے جیساں، کیونکہ اس تو بعد اے جڑا اے روڈ ہے، جی۔ بھئی اس تے دوسری وڈی گڈی نہ آئے۔ ہاں۔ اس وجہ کر کے اوپروں تھلے جا رہے ہیں، نہیں تو اساں پہلے ساڈی اے روٹین آئی، میں تھلے اتے جانے ہیں۔ تے اس تو بعد کل انشاءاللہ اودے اسلام گڑھ والی سائیڈ تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 26 اگست اور دن ہے بدھ نا، اور شیئر کرساں تساں نال رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ جس طرح کہ تساں ایوری ڈے تکی رہے ہو کہ انہاں دناں چ اسفالٹ نا پروسیس کنٹینیو ہے اور اج میرپور سائیڈ پر اسفالٹ نا آخری دن ہے۔ اور جلنے آں اگے اور تساں کی کمپلیٹ ڈیٹیل دینے آں کہ کل کس جگہ تک اسفالٹ مکمل ہوئی سی اور کتنے بجے انہاں اسفالٹ کل فائنل کیتی ہے اور اج کس جگہ پر اسفالٹ کنٹینیو ہے اور میرپور سائیڈ پر کتنا ایریا رہی گیا ہوا ہے جس نے وچ اسفالٹ باقی ہے۔ تے اچھو جلنے آں تے تساں نال شیئر کرنے آں اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ویلاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم آخنا تساں کی نیو ویلاگ وچ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ مین کوٹلی روڈ نے منظر تساں تکن لگے اور اتھوں لنک جائی رہیا ہے رٹھوعہ ہریام برج پر۔ اور تساں پتہ ہے کہ اسفالٹ پروسیس کنٹینیو ہے اور اج بھی چھٹی نہیں ہے۔ تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ کتنی جلدی ہے پروجیکٹ مکمل کرنے نی کہ اج بھی چھٹی کونی دتی۔ حالانکہ نائٹ وچ تقریباً 11 بجی گئے سن، ہر چیز مکمل کرنے آں۔ ولاگ تو میں پہلے فائنل کر چھوڑیا سی کیونکہ نیرا پئی گیا سی اور اس وجہ سے تکن لگے ہوئے ہو۔ ماشاءاللہ اتنی خوبصورت روڈ۔ اور تکی گئے ہن پتہ لگسی کہ کس جگہ پر اس لے پہنچے اور اس ویلے کیا صورتحال ہے اسفالٹ نی۔ میرپور سائیڈ پر اسفالٹ پروسیس کمپلیٹ ہوئی جاسی انشاءاللہ اج، اور اس تو بعد کل اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ پروسیس شروع ہوسی۔ اسلام گڑھ سائیڈ پر جیڑا ایریا رہنا ہوئے نا، پہلے ادھر اسفالٹ کرسن، یعنی کہ پلی نیاں جیڑی دوئے سائیڈاں نا، اس نی بیس جتنا بھی سٹرکچر ہے نا، اس کی سارا فائنل کرسن، اس نے پر اسفالٹ فائنل کری کے مڑی کے پھر جاسن پلائی موڑ والی سائیڈ پر اور ادھروں فائنل لیئر شروع کرسن۔ شاہ جی ادھر ڈیوٹی کرنے پے، حوانے نے کو مکائی چھوڑ۔ کیونکہ میں اج ویسے ہی تساں پتہ کہ لیٹ آیا واں، فسٹ جیہڑا سی او جلوس وچ شرکت کیتی میرپور سائیڈ، اور تساں ولاگ وی تکیا ہوا ہے۔ اور میں کہیا بھئی ہن تساں کی ادھر نی اپڈیٹ وی دئی چھوڑیے نا کہ پروجیکٹ پر ساڑے کیا کم ہوئی رہیا ہوا ہے۔ ماشاءاللہ، اسفالٹ پینے تو بعد اج فسٹ ٹائم جائی رہیا میں پلی نے اپروں تساں نے نال۔ چار ایکسپینشن جوائنٹ اس پلی نے اوپر لگے ہوئے ہیں، یعنی کہ اتنی بڑی پلی ہے کہ چار ایکسپینشن جوائنٹ ہیں، کیونکہ اس نے مڈل وچ پلر ہے نا، اور جیہڑی دوسری پلی ہے نا، اس نے صرف سائیڈاں پر دو ایکسپینشن جوائنٹ ہیں، اور اس وجہ تو اس نی تھوڑی لینتھ ہے نا، او کم ہے، یہ بڑی ہے، اور اس نے مڈل وچ نا پلر دتا ہوا ہے، اور او جیہڑی اگلی پلی ہے نا، او بغیر پلر تو بنتی ہوئی ہے، اور اس نے دوواں سائیڈاں نی سٹارٹنگ وچ ادھروں وی اور ادھروں وی دو ایکسپینشن جوائنٹ ہیں۔ انہاں چیزاں نا ہن تاں ایکسپیرینس ہوئی گیا ہوا ہے، کیا خیال ہے؟ اور اس سائیڈ اپر اتنی زیادہ ہائٹ لگی رہی ہے، کیونکہ ادھروں ترے لیئرز ہیں نا، اس سائیڈ تک انہاں پتہ چلنا کہ کوئی 2 فٹ تک اسفالٹ پئی ہوئی ہے۔ دیکھو، ٹو مچ ہائٹ ہے اس پاسے، کیونکہ ادھروں دو لیئرز بیس وچ پئیاں سن اور پھر مڑی کے تیسری لیئر اس اپر پئی ہے۔ اور اس جگہ اپر اسفالٹ پروسیس نظر آئی گیا۔ اور ہن تکنے پئے اساں دوسری پلی، اس نی لمبائی جیہڑی ہے نا، او کم ہے۔ جس طرح میرپور سائیڈ پر دو پلیاں نے، اسی طرح اسلام گڑھ سائیڈ پر بھی دو پلیاں۔ اور پہلی پلی جیہڑی ہے نا، اس نی لمبائی تھوڑی زیادہ ہے اور یہ تھوڑی شارٹ ہے۔ اور ماشاءاللہ یہ ایریا جیہڑا ہے نا، سارا کمپلیٹ کری گئے۔ اور پیور مشین بھی سٹریٹ بالکل نظر آئی رہی ہے، لگنا اجے بینڈ نہیں ہوئے، بن آلی روڈ آلی سائیڈ پر ادھر نہیں گئے اجے، ادھر ہی لگنا سٹریٹ اگے جائی رہے، ماڑا اندازہ آنا میں۔ نارمل جیہڑی ٹریفک ہے نا، اس کی اج بھی اس سائیڈ اپروں بند کیتے نے، اور اس ویلے اساں تکنے لگے ہو کہ اسفالٹ پروسیس اج آنن کے لیٹ شروع کیتا ہوا ہے، اور اے جیہڑا جو تساں نظر آیا نا، اس جگہ پر اج اسفالٹ پروسیس کنٹینیو ہویا ہوا ہے۔ یعنی کہ تساں اندازہ لاؤ کہ نائٹ وچ اتھا کمپلیٹ کیتا سی نے، اے تکو۔ اور اس نے بالکل سامنے کنکریٹ پلانٹ ہے، اور اس نے بالکل تھوڑا جہا اگے اس سائیڈ نا بینڈ ہے۔ اور ماشاءاللہ اس سائیڈ پر اگے پی ٹی آر چلی رہے ہیں۔ اور اے آلی سائیڈ رہی گئی ہے، سوری، اے دوروں ساری بلیک ہے نا، بالکل نہیں پتہ چلنا۔ اور واپس پیور ہن اس سائیڈ پر آئی گئی ہے، اور اتھوں پھر اس کی کنٹینیو کرن لگے بن آلی سائیڈ پر۔ اس جگہ پر اگے سٹارٹ کیتا سی نا، تے اتھوں سٹریٹ گئے سن چنگی تک، اس جگہ پر، کیونکہ اس تو اگے تساں پتہ ہے نا، 100 میٹر بنتے ہوئے لائننگ لگی ہوئی ہے، ہر چیز ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ تے اس نے نالوں کنیکٹ کیتا سی نے اس جگہ پروں، اور ادھروں بالکل سٹریٹ گئے سن چنگی تک، اور چنگی پروں پھر مڑ کے واپس گئے بن آلی روڈا کی ٹچ کیتا نے، اور ادھروں پھر واپس ادھر نہیں آئے، بلکہ ادھروں پھر پیور اس سائیڈ پر آندی ہے نے، اور ادھروں ہن پیور واپس جائی رہی ہے اس سائیڈ پر، یعنی کہ دوبارہ بن آلی سائیڈ پر جائی رہے ہیں، اور ساری عوام اس سائیڈ پر آئی رہی ہے، نیچے آلی سائیڈ پروں۔ یہ سائیڈ پر نا اسفالٹ پئی ہوئی ہے، کیونکہ بیس وچ اس نے تے لیئرز پئی ہیں نا، تے بالکل دوروں نہیں پتہ چلنا کہ اس نے پر اجے لیئر ہی رہنی ہے۔ رولر بھی اس سائیڈ پر لے کے جائی رہے ہیں، اور اس سائیڈ پر تساں تکنے پیو۔ بس اتنا حصہ رہی گیا ہوا ہے اور اسفالٹ پروسیس میرپور سائیڈ پر مکمل ہوئی جاسی۔ نائٹ وچ لیٹ کم ختم کیتا انہاں، اس وجہ تو اج صبح لیٹ اسفالٹ انہاں شروع کیتی ہے۔ اے تکنے پیو۔ فی الحال اتھا اسفالٹ نی گڈی تے کوئی نہیں ہے۔ ہن پتہ کرنے آں کہ کیا صورت حال ہے اگے۔ جی ویورز، گڈیاں جیہڑیاں اسفالٹ آلیاں نا، او بیس آلی سائیڈ اپر ادھر کھلتی ہیں، اور ادھر ہن کوشش کرنے آں چلنے نی، کیونکہ اس نے پر بہت زیادہ لک جیہڑی ہے نا، او چھڑکائی ہے نے، پیر چمٹنے وی ہیں کچھ جگہاں پر نال۔ اچھا، ہاں، بن جلنے آں، تکنے آں کہ باقی اے جی لک ادھروں وی بنتی ہے ساری۔ زیادہ محنت ہے اس بندے دی ہے۔ جی؟ یہ بھی دسو نا، سب تو زیادہ محنت ہے اس بندے دی ہے۔ سب تو زیادہ محنت میری ہے؟ ہاں۔ اچھا۔ بہت محنت ہے۔ بڑی مہربانی جی، بہت شکریہ۔ اور سناؤ، سب خیریت ہے؟ اج لیٹ شروع کیتی ہے؟ ہاں جی، کیونکہ راتی 4 بجے گئے ہیں، جے گئے ہیں، اللہ خیر کرے تو پھر 7-8 بجے پھر آ گئے ہیں۔ اللہ اکبر۔ راتی اسی اسفالٹ بہت زیادہ سی نا، راتی جسلے میں گیا نا تقریباً اس لے 8 بجے نا ٹائم سی، تے اس لے وی تقریباً 8-10 گڈیاں کھلتیاں سن اجے وی۔ جی، جی۔ یہ اتھے تک اوپر تک کیتی ہے نا راتی؟ ہاں، یہ تھوڑا کلیئر ہو گیا۔ ماشاءاللہ۔ ہن ادھروں پیور پھر سٹارٹ کرسن تے اتھا آنسن۔ ہاں، یہ سٹارٹ کر کے تھلے جیساں، کیونکہ اس تو بعد اے جڑا اے روڈ ہے، جی۔ بھئی اس تے دوسری وڈی گڈی نہ آئے۔ ہاں۔ اس وجہ کر کے اوپروں تھلے جا رہے ہیں، نہیں تاں سب پہلے ساڈی یہ روٹین آئی، میں تھلے اتے جانے ہیں۔ ٹھیک ہے۔ بعد وچ جے انہاں آکھیا، "نہیں، نہیں، اے ڈمپر جڑے نا روڈ خراب کریسن۔" ٹھیک ہے۔ تے صبح انشاءاللہ اتھے ادھروں شروع کرنے آں۔ ٹھیک ہے۔ اے تھوڑا جہا سین، کیونکہ رات کوئی نہ کوئی آ جانا میں۔ ٹمپریچر لو ہو جاسی۔ بالکل، بالکل، بالکل۔ تے اس تو بعد کل انشاءاللہ اودے اسلام گڑھ والی سائیڈ تے۔ بالکل یہ گل۔ اصل وچ او گڈیاں اسفالٹ دیاں لوڈ تھلے نا، جی۔ تے ادھروں گڈیاں ریورس آسن اس سائیڈ پر۔ ہاں جی۔ کیونکہ پھر گڈیاں اس نے پر نہ چلن تاکہ لوڈ ہوئیاں۔ جی، جی۔ گڈ، گڈ، بڑی ویسے ٹیکنیک ہے یہ بھی۔ تے ہن اس کی مکمل کری کے سامان پار کھڑسو پھر؟ ہاں جی، انشاءاللہ شام نو شفٹنگ ہوسی اس سائیڈ۔ اسلام گڑھ سائیڈ۔ ہاں جی۔ کل ادھر شروع کرنا میں؟ کل انشاءاللہ۔ ماشاءاللہ۔ اج اصلی چ اساں پتہ ہے عید میلاد النبی نا جلوس سی نا، جی، جی۔ ادھر شرکت کیتی ہے، او ولاگ بنایا ہوا ہے، تے ہن تاں میں اج پھر تھوڑا لیٹ آیا واں۔ میں کہا بھی تکیے کہ ادھر بھی کم جاری ہے، تے کیا صورتحال ہے۔ بہت مہربانی، شکریہ جڑا تساں ٹائم دتا ہوا ہے، جزاک اللہ۔ جی ویورز، انہاں نے اپنے جذبات سے تکی کہتے ہو کس طرح کہ سانی بڑی محنت ہے، اور الحمدللہ اللہ نی ذات نے کرم ہے، کل نا ولاگ بھی اس نے تکیا سی، اور اس نے وچ بھی جناب انہاں بڑا اپریشیٹ کیتا۔ اس سائیڈ پر تکو ہن، بالکل اس سائیڈ کی اپروں شروع کرنے نا تکو مقصد کہ اگر اتھوں اگر واپس اپر جانے نا، تاں پھر گڈیاں اس اسفالٹ اپروں جڑیاں نا بن اچھنیاں سن۔ اس وجہ تو انہاں اے کیتا ہوا ہے کہ گڈیاں ادھروں اپر جاسن، اے ٹریک بنتے یا نہیں ہے، اور ادھروں واپس آئیسن اور ادھروں ریڈی جڑا نا کری کے اس سائیڈ پر آئیسن، اور پھر مڑی کے پیور مشین جڑی ہے نا، او بنوں آنی کے اس کی لوڈ کری لیسن، کیونکہ او چین ہونے نا اس نے، تے او اس نے پر چلی کے تے نہیں نہ جائی سکنی۔ پی ٹی آر تے پار چلائی کے لئی کے جائی سکنے، لیکن پیور جڑی ہے نا، اس کی اتھوں لوڈ کری کے پھر اسلام گڑھ سائیڈ پر کھڑسن، اور اج انشاءاللہ شامی اسلام گڑھ سائیڈ پر لگے جاسن۔ السلام علیکم۔ سب تو زیادہ محنت ہے جی اگر تے اس انہاں نی ہے جناب۔ یہ اسپیشل پنڈی تو آئے ن، اسفالٹ کی جناب مانیٹر کری رہے ہیں، ٹیسٹنگ کری رہے ہیں۔ سر، کیا حال ہے؟ وہ میرا اندازہ سی کہ راتی تساں 11، 12 بجے بند کر گئے سو، مینوں ہن پتہ لگا کہ صبح 4 بج گئے۔ اصل سر، وہ تھوڑا جہا ایک مسئلہ آ گیا سی نا، ایک تے برج آئی رہی سی، ہاں۔ اتھے تھوڑی جہی مینول پانی پیندی سی نا، تے جی۔ دوسرا تھوڑا جہا ایک مسئلہ آ گیا سی ایک ڈمپر دے وچ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اس وجہ تو اسی تقریباً 2:30 بجے فارغ۔ تے باقی جڑا یہ کمپلیٹ کری کے تے 4 بجے آنے نا گئے ہاں۔ وہ پھر بعد وچ کمپیکشن تے تقریباً کمپیکشن پر ٹائم لگا۔ ٹھیک، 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 ٹھیک۔ 2، 2.5 گھنٹے چلدی رہی۔ اوکے، چلو الحمدللہ اج مکمل ہوئی جاسی۔ جی، بس یہ ایک لین رہ گئی سر۔ یہ لین رہ گئی ہے بس۔ اچھا، یہ بڑی ٹیکنیک کیتی ہے سو کہ ادھروں گڈیاں اپر جان تاکہ اس نے پر نہ لوڈ پوے۔ نہ، اصل سر، اسی اگر اے سائیڈ بند کر چھوڑنے ہیں نا، جی، جی۔ تے ٹریفک ساری اس تے آ جاندی۔ جی، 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 جی۔ اسی اس واسطے فی الحال اے چھوڑی ہے، کیونکہ اتوں لے کے آ رہے ہیں۔ ٹھیک ہے۔ ویسے تو اساں ادھروں جانا سی اتوں۔ ٹھیک ہو گیا۔ مگر اتوں لے کے آ رہے ہیں تاکہ کوئی گڈی اتنی دیر وچ گزردی ہے۔ ٹھیک ہے۔ تو بس اس کی اتھوں ٹچ کری کے تے پھر چھٹی ہو جاسی، پھر شفٹنگ ہو جاسی۔ اج نے دن اتھے تلے زیرو کرساں نا اس نوں۔ ٹھیک ہے۔ اتھے اینڈ کر کے تے پھر سیکنڈ ٹائم اے مشین پار شفٹ کرساں۔ پار شفٹ۔ تے کل ادھروں؟ کل بسم اللہ ادھروں اسی۔ کوئی چھٹی نہیں؟ چھٹی فی الحال۔ اج بھی جناب کوئی چھٹی نہیں سی، ہے نا؟ اج بھی چھٹی نہیں۔ بڑی بات ہے جی، اللہ تعالیٰ سویں جزا دے، اللہ تعالیٰ سویں سلامت رکھے، صحت دے کہ اس گرمی اور اس قہر نے وچ بھی تکی سکنے ہو ویورز کہ انہاں نی کیا کنڈیشن ہوئی ہوئی ہے۔ تے لیکن اس نے باوجود محنت جڑی ہے نا انہاں نی کنٹینیو ہے، پورا دن اتھا رہنا، اتنے گھنٹے، 18 تو 20 گھنٹے۔ السلام علیکم جواد بھائی، کیسے ہیں؟ صحت کیسی ہے؟ اور سنائیں؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ جاری ہے کام؟ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑی محنت آپ کی۔ الحمدللہ، جزاک اللہ، جزاک اللہ، بہت شکریہ۔ جی ویورز، ایک نیس پاک انسپیکٹر سن، دوسرے اسفالٹ کی جڑا وہ لوکیٹ کری رہے ہیں۔ السلام علیکم۔ جی بھائی جان، او بسم اللہ، آپ کو بھی جشن عید میلاد النبی مبارک۔ اور کیسے ہیں؟ اے بھی جناب پروجیکٹ لیڈر ہیں ایف ڈبلیو او نی طرفوں، عثمان صاحب، انہاں بھی جشن عید میلاد النبی نی مبارک دتی ہے۔ لیکن تکو کمے چ انہاں نی مصروفیت کس طرح ہے۔ اور اس سائیڈ اپر تکن لگے ہو کہ ربن لائی کے نا اے سارا ٹریک کلوز کری چھوڑیا ہوا ہے۔ اے تکنے پے ہو، اے جسٹ ہن کمپنی نی گڈی جاسی تے اتھوں بندے نی ڈیوٹی لگی ہوئی ہے، جس طرح اپر بند کیتے ہیں، اس طرح ادھروں بھی بند کیتے ہیں۔ اور جیڑی سنگل سنگل گڈی جاسی نا ادھروں اسفالٹ لئی کے، او اپر جائی سکنی ہے، باقی ادھروں کوئی گڈی نہیں جان لگی۔ جی جناب، اس سائیڈ اپروں ماشاءاللہ بڑی پیاری لک بنتی ہے۔ بالکل اس نے نال مرج کری چھوڑیا نے۔ اس سائیڈ اپروں تکن لگے ہو، اے دیکھو، اس سائیڈ اپروں پوری کٹ کیتا نے اور کٹ کری کے اس نے نال اس کی اٹیچ کیتا نے۔ اے دیکھو، ہن اللہ کرے کہ بارش جس لے ہوئے نا، تے اللہ کرے ادھروں اتھا پانی رکے نا، کیونکہ اتھا پانی بہت زیادہ رکنا سی۔ اور اس جگہ کی جڑا نا، انہاں اس دفعہ آیا سی کہ جڑی ہن اسفالٹ پیسی نا، اس تو بعد پانی اتھا نہیں رکن لگا۔ اور اس نی وجہ تساں پتہ نا کہ ادھروں اے پورا بنایا نے، کٹی کے بڑے پائپ پائے سن، ہول بنایا سی نے۔ اس جگہ پر ہول ہے، اتھوں سارا پانی اس جگہ نے اندر جانا ہے اور اتھوں پھر پانی ایگزٹ ہوئی جانا ہے۔ اے جس طرح بنتا سی، تساں دسیا سی سارا اس نا ویو، اے آلا بنتے آوے۔ اور اس سائیڈ پر فی الحال پیور چلی رہی ہے، ہاف سائیڈ جیڑی ہے مکمل ہوئی گئی ہے۔ اور جسٹ میرپور سائیڈ پر الحمدللہ، جتھے بیریئر لگیا سی نا، اتھوں اس جگہ تک بالکل شارٹ جا رہی گیا ایک ٹوٹا۔ اے جس طرح مکمل ہوئی جاسی یا پھر ادھروں سامان شفٹنگ نا جڑا نا کم او شروع ہوئی جاسی۔ اور اج شامی جس طرح کہ سنتا نا کہ سارا جتنا مٹیریل یعنی کہ پیور مشین بھی اور اس تو بعد پی ٹی آر، رولر، ٹریکٹر، باقی جتنا بھی اسفالٹ نا سامان ہے نا، اور ساری لیبر، اے سب اس پاسے چلے جاسن اسلام گڑھ سائیڈ۔ اور کل انشاءاللہ اسلام گڑھ سائیڈ اپروں سٹارٹ ہوسی۔ اور جس طرح کہ تساں پہلے دسیا ہوا ہے کہ جڑی پلیاں نے کول جڑی جگہ نا، اس جگہ اپروں انشاءاللہ کم شروع ہوسی۔ اور پھر مڑی کے بعد وچ فائنل لیئر جڑی ہے نا، او پیسی پلائی موڑ تو گیا۔ تے اچھو ہن جلنے آں اپر اور ادھروں تساں کی ساری اپڈیٹ دینی ہے کہ ادھروں سٹارٹ ہو گیا اسفالٹ پروسیس۔ جی ویورز، ڈرون شاٹ بھی سا کین اور اس نے وچ تساں کی بالکل واضح سارا ایریا نظر آئی رہیا کہ بالکل مائنر جا ایریا رہی گیا ہوا ہے، جس نے وچ اسفالٹ پروسیس انہاں اس ویلے کرنا ہوا ہے اور اس تو بعد اسفالٹ پروسیس میرپور سائیڈ پر الحمدللہ کمپلیٹ ہوئی جاسی۔ اور اس سائیڈ اپروں ہن 100 میٹر نے نال جو ہے نا اٹیچمنٹ کری چھوڑی ہے نے اور اس کی ہن لیول کری کے ادھروں ہن کنٹینیو کیتا۔ اور بس یہ بینڈ انہاں مڑنا میں اور سیدھے لگے جاسن بن آلی روڈا پر اور اس تو بعد اس سائیڈ پر کمپلیٹ۔ اور پھر جس طرح کہ تساں دسیا ہوا ہے کہ ادھروں سارا سامان شفٹ ہوئی جاسی اسلام گڑھ سائیڈ اور کل انشاءاللہ تساں کی اسلام گڑھ سائیڈ نا ویو دساں کہ ادھروں اسفالٹ پروسیس شروع ہوئی گیا ہوا ہے۔ اے سی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ تساں تکیا ہوا کہ اج بھی کوئی چھٹی نہیں اور کم کنٹینیو ہے۔ اسے ولاگ چوں ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔